دادو کان رپورٽ ڪري رهيو آهي سخي سردار چارڻ. دادو مورو شهر جي امين آباد ڪالوني جي رهواسين معين احمد ملڪ، اظهر جاويد ملڪ، هارون رشيد راجپوت ۽ ٻين دادو ۾ پريس ڪانفرنس ڪندي چيو ته جوابدار بلاول بيهڻ جيڪو ايگريڪلچر ۾ ملازم آهي جنهن مون کان 12 لک رپيا ڪيش ورتا ته اوهان کي گاڏي ڏيان ٿو اوهان ٽنڊوڄام هلو مون کان پهريان ساڍا ست لک رپيا ورتا ۽ ساڍا چار لک آن لائين ذريعي موڪليا پر افسوس هڪ سال گذرڻ تي باوجود به مون کي رقم واپس نه ٿي ڪئي وڃي. هارون رشيد چيو ته منهنجو والد رٽائرڊ ٿي ويو هو جنهن جي پينشن جو ڪيس خزانه آفيس مان حل ڪرائڻ لاء ساڍا چار لک رپيا ورتا پر افسوس منهنجو مسئلو حل نه ڪرايو هاڻي پئسا گهران ٿو ته ڌمڪيون ڏنيون وڃن ٿيون. هن چيو ته پئسا گهرڻ لاء جوابدار جي اوطاق تي ويس ته مون کي ٻڌي سخت تشدد ڪيو ويو ۽ جوابدارن منهنجي اڳيان هٿيار ۽ بم رکي منهنجون تصويرون ڪڍيون ويون ۽ چيو ته اگر ڪنهن سان ڳالهه ڪئي ته اسان اهي تصويرون وائرل ڪنداسين. هنن چيو ته ان معاملي جو اسان فيصلو ڪرائڻ لاء مورو جي هڪ وڏيري وٽ ڳالهيون رکيون سين پر اتي به جوابدار ڪو نه آيا. هنن S S P Naushahro Feroze ۽ S H O Moro کان اپيل ڪيون ٿا ته اسان جي قانوني مدد ڪئي وڃي.